السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. سائين ڏورن ۽ بيتن وارو هي پروگرام هلي پيو. ڏاڍا سهڻا بيت ڏور هليا پيا. اڄ اسان هي پروگرام جيڪو پيش ڪري رهيا آهيون. هن وقت اسان ڳوٺ بنوار ۾ آهيون شريف دل جي اوطاق ۾، جيڪو مٺي ٿر چينل جي طرفان هي پروگرام پيش ٿيو وڃي پيو. چينل جا مالڪ سيد مير محمد شاهه ۽ سندن فرزند اقبال شاهه جيڪي ڪيمرا مين آهن. اسان هي پروگرام پيش ٿيون پيا، جيڪي سگهڙ آهن انهن جا نالا توهان کي ٻڌايا وڃن ته مولانا شبير علي سمن جي ڍاڻي کان ئي پي تي ٻڌڻ وارو حاضر آهي ۽ يوسف ۽ يعقوب علي به تمام جماعت هتي حاضر آهي. هاڻ لقمان علي آريسر کي چئون پيا ته مولوي احمد ملاح جا اسان کي ڏور ٻڌائجان. ۽ ان کان بعد ۾ وري لقمان علي حاجي ابراهيم جو پاڻ ۾ ڏورن جي ٽڪر به رکنداسين انشاء الله اهو هاڻوڪي ڪالم ۾ ايندو. اچڻ ڏي احسان علي. شاعر چئي ٿو، گهڙي لڳي گهڙيا لڳي گهڙيا لڳيو گهوڙا. ڄٽ توجي ڄمار ۾ رهيا ڏينهن ٿوڙا. ٻڌين نه ٻوڙا ته اها توجي گهڙي گهٽ پئي ٿئي. بيشڪ صحيح آ. تون ڀانئين ٿو آئون وڏو ٿو ٿيان، وڏو نٿو ٿئين، ڏينهان ڏينهن موت کي قريب ٿئين پيو، ننڍو ٿئين پيو. پتنگ چاهيين پاڻ کي، ته مچ ڏسي م موٽ. سوري سپرين جي گهڙت ٿئين گهوٽ. اڃا تون اروٽ خبر کوري نه لهين. اروٽ جو نه اڃا تون اڄاڻ هئين، هيتري عمر آئي، پر توکي دين دنيا جي ڪائي غم نه رهي، تون پنڊ جي ڌنڌي ۾ مشغول رهين. ائين نه ڪرڻو. گهنڊن ڀيڙا گهنڊ، گڏ گذرين گودڙيا. پليتي ڪا پنهنجا پاڪ رکيائون پنڊ. نانگا ڪن ننڊ وڃن روندا رام ڏي. لنگ ڪڍيائون ڊانگ موٽي ڪن مسو. اسلام کان اڳي هئي سا سوائون ٻانگ. سامي ڇڏي سانگ گڏيا گورک ناٿ کي. ها ها امان الله هل. هل امان الله خليفا. ابراهيم ٻار ڪسي ۽ اچڻ ڏيو. ابراهيم ٻار. هلو هلو. هو ملير هي ماڙيون مون کي ڄاڻ نه ڪيون ڄاڻي پئي اڃان پرديس ۾ آئون غريب غيباڻي ماڙيون ڏسي مٽي ويا ڀاتون بادشاهه بي مهاڻي آئون انهي جي ايل ۾ نه يا سيل به سيباڻي عمر توجي بادشاهيء کي آئون باهه جيان مون نه واڻي. عمر توجي اڱڻ جو آئون ڪيئن پيان پاڻي سڱ منهنجو سنگارين سين يا مارو مٽياڻي ويهه نه ويڙهيچن جي منهنجي سر تي سڃاڻي سرور سام رسائج آئون ڇانگون ڇناڻي پوء هتي حرفياڻي آئون متان ٿيان. ماڙي چڙهيو ماروي ڏسي طرف اباڻو، ڀريو ويٺا نه ڀاڳيا جهليو ملڪ مهراڻو، منڌ سڙي ٿي سڪ ۾ چڙهندي ٺي چانڊاڻو، کيڏيا وڃي خوشي ۾ ملڪ مائٽاڻو، پچي پيو آ پٽن ۾ مرڪ مانڌاڻو، کائي اتي کاوڙ ۾ ڪيو پير نه پرواڻو، ويچاري جو وطن لاء هتي جيء به جلاڻو، قسمت آنديس ڪوٽ م نه ته ٿر هم ٿاڻو، تون سمون تون سومرو تون راجا تون راڻو، تون حاڪم تون حمير تون سالڪ تون سياڻو، مارو منهنجا مسڪين هئا جنڊ دڪو نه ڌاڻو، ري گناهه غريبن تي تو حڪم نه هلاڻو، ڏوٿين تنهنجي ڏيهه تي ڪيو سانگ به سٽاڻو، اهو سڱ سانوڻ چيڪي ٻول به ٻاٻاڻو، تون ٻول به ٻاراڻو، پڙهي مان نه پنهوار سائين. ماڙي چڙهيو ماروئي گهيڙ نياري گهٽ، وسن مينهن تپڙ ڏينهن ات گوڙيون ڪن گاگهٽ، مينهن وسايو ڪاهون ڪاهيو پلر ڀريا پٽ، ڪک ڪوڏاريو مال چاريو ٿيا گاهن جا گاگهٽ، رنڀن رايون چرن سايون ڍوليون مٿي ڍٽ، مرڪن مايون ميڙن ٻولهايون نوڃڻ پايو نٽ، لوڻ لڳايو کنڀيون کايو هڻ جهڙ مان جهٽ، ٻارڻ ٻاريو گيهه پڳايو هڏيو وڪن هٽ، وهه ڏورايو مٺي ڏايو ڪن سرتيون سلهٽ، تن سگهارن جا سانوڻ چيا مور نه ڀانيان مٽ. ڀير وڄائي ڀٽ جي سوال ڪريان پئي سومر. ماڙي چڙهيو ماروي ڪري بيٺي ڪيام کٿي کپڻ ڀانيان ڏوٿي ڏيج ڏيندام مرڻ ويل مڏير م اچي اوڍيندام ڪانڌي ٿي ڪلهن تي کڻي جهاڳي هليندام. آمين آمين. سرهي ڪري سومرا مون کي مديني موڪليندام آئون اڳلي ايان هتي نه ڇڏيندام محبي محمد مير جي مون کي مديني موڪليندام تن سگهارن جي سانوڻ جي اباڻا سي ايندام. مديني موڪليندام ڏوٿي منهنجي ڏيهه جا. ماري چئي ٿي ته ادا سر ماري ۾ ايدائي مانگ قصو هلائي هوندا. ماري چئي ٿي ماري چڙهيو ماڙيء تي بيٺي ڏسي ماج به ماڳ به مانجهاندا آئون به انهن جي آئي هان مون کي وير نه وساريندا. کٿي کپڻ کاوڙ ۾ مون کي ڏوٿي اچي ڏيندا، پنجئي وقت نماز جا ۽ پڙهي پاريندا. ڪانڌي کڻي ڪلهن تي مون کي جهانگي جهليندا، قدم ڀري هلي ڪيترا مون کي پنهور پوريندا، جنازو مون جڏيء جو سنگهار سانڍيندا. پيران پاڪ رسول جي منهنجي لوڙ به لٽيندا، قدم ڀري هلي ڪيترا مون کي پنهور پوريندا. سنت پاڪ رسول جي پڙهي پاريندا، حسن مير حسين کي ٻيو سنجهي ساريندا، ورائي وڳر ۾ هلي گولي گڏيندا، آئون گندو آئون گولاڙو مون کي بنديون بسڪيندا، سرهي ڪندو سانوڻ چئي مون کي نيئڙ ڏيئي نيندا، پوء ڌر اتي ئي ڌريندا جت ملڪ محمد مير جو. چؤمر مران ٿي سومرا، مون کي ڏٺي ڏينهن ٿيا، هيڪي سڪ ساڙهي جي، ٻيا ويڙهي وڍ ويا، گڏجي گاموئين سان، مون چڀڙ جي چکيا، پوء پيرون ياد پيا، سرهو ڏٿ ساڙهي جو. سرهو ڏٿ ساڙهي جو، سارم رات ستي، لڳم ميڻون ماڙيء ۾، حويلن ۾ هتي، ويندس پر رهندس ڪين ڪين، منهنجا جاني رهيا جتي. پوء هيون تن حبيبن لا پيو ويڳاڻو وتي، پوء مارو ڏن کان مٿي، صدر نه ڀائيان ميان سومرا. ڪارو ڪارو قاضي ويٺو ڪلب ۾، ڇا پڙهن ڪا پڇجي، ڪورڙ ڦري ڪڻڪ نه ٿئي، پوک پوکجي سا لڻجي، دوست بنا درد جي نه ڪنهن کي ڳالهه سڻجي. محبت مٺي مل چئي، نيئي نڀائي نجي، پوء قصو ات ڪجي، جت سالڪ هجن سڻڻ وارا. واه سائين واه. جوڳي چاهين پاڻ ڀانئين، اها به ڪا صلاح، وجهه جسو جوت ۾، ڪاٽي رک ڪلها، م ڪر ڪوئي اهڙو، سندو سانگو ساهه، اهدنا الصراط المستقيم صراط الذين، اها اڳ ناهه اصل عاشقن جي، اصل عاشقن کي سوري سيباڻي، ڪري پهه پتنگ جي، پن ڄيري ۾ ڄاڻي، پوء جني جان وڪاڻي، سي وڃي گر کي گڏبا ڪارو. رک صبر سسئي هو براهمڻ بار ٿي، نماڻي ڇڏي ننڊ ۾ هو ستي مون سار ٿي، اٿي ويل اسر جي کڻي پنهونء لا پار ٿي، پار ته جهل ٻانهياري ٿي واجهائي وڻڪار ٿي، هج هلئي هوت سين اتي نمي ڇڏ نروار ٿي، ڇپر توکي ڇا ڪندو هو ڏونگر جو ڏاڪار ٿي، هل رسولاڻي راهه تي گس اهو گار ٿي، ست ڇني ويا سانوڻ چئي تون حق تي هوشيار ٿي، پوء ڪيچي وڃن ڪار ٿي، پٺيا ڄام پنهونء جي. چئي هٿ کڻيو هڪلون ڪريان، ڌڻي ڪونهي ڌوڙي، منهنجا ڪم ڪريم تي، رکندو صاحب سجوڙي، قسمت ڪا ڪيڏانهن وڃان، لکي ايئن هئي لوڙي، سورن جيڙي سانوڻ چئي، لڳي ساهه سوڙي، پوء ننگ سندي نوڙي، پرتي ڄام پنهونء جي. چئي هٿ کڻيو هڪلون ڪريان، گروهه جا ٻيا، اٺ به اوٺيئڙن جا، ڏٺ م ٻڌ ۽ ٻيا، اٺ به اوٺيئڙن جا، منهنجا سنجهي سانگ ويا، هڙ وٺيو آجهڙ وڃان، توکان ننڊ نيا، توجا ڏير سسئي، توکان ويساهي ويا. ستي سهج پلنگ تي، اٿ لاهي لال ليا، سورن جيڙي سانوڻ چئي، تي ڪوهيار لڪيا، جت ٿانيڪا ٿيا، جت پنڊ جي جوء ۾. جت پنهنجي جوء ۾، مون کي نه ٿا نين. ڌڪيو مون ڌوٻياڻي کي، پري ٿا پرين. جي گگي رن گڏين، ته گولي ٿي گذاريان. جي گولي ٿي گذاريان، ته امون وڏو ڀاڳ. رتو روئي پرينء کي، وڌو مون ويراڳ. پوء جني هتي هوت وساريو، ته مهانگا نه لهنديون ماڳ. ڀينر هن ڀنڀور ۾، آئون ڪنهن سان ڪريان جاڳ. جي جڙيم جن سان، سي لاهي هليا لاڀ. اندر ٿيو عجاب، سر ٿيو سور پرن جو. سر ٿيو سور پرن جو، من منجهارا مون. روئي رڱيندس ڪيترا. سر ٿيو سور پرن جو، من منجهارا مون. روئي رڱيندس رت سان، ڪيچان اوري ڀون. پوء مورا مٿا مون، لڪن لوڏا لائين. ٻانڀڻ ٻاڪاري، پسيو روجهه رڻن جا. رڇ چراڪ چؤطرف، ور ڏيو واري. قهر ٻيلائي ڪيترا، ٿي چانگا ڪريو چاري. پوء آريء جي آري، وڌئين جيء جنجهڙ ۾. ملاريو وڻي چڙهي، ڏسڪيو جهلي ڏار. ٻهڪي ٻيلائي نڪتا، ڪري ڪانبوء مان قطار. ڀائي پسيو سائين شڪرانا ڪري، ڀائي ڪرهن جا ڪپار. هلي ٿي. مڙئي مند تي آيون، سرتيون ۽ سهجا، الشفر قطعة من النار، هاڙي هوت هينا، ٻيو سڱ سراق مستقيم، تو جو آهي ڪين اڳيا، توکي ڪيچي نيندا ڪيئن، مٺي تو جو نينهن نفاقي. چئين جڏهن ڪن فيڪون ويئي، آرياڻي ارواح، انگ اڳي ائين لکيو، منهنجو ميشا گاء، منتل شين جدو جد، اهتو علي شاهه، اڃا هن حديث جو آسرو مون کي آء، پنهونء جي پيغام تان منهنجي سسيء صدقي ساهه، آئين ڀينر دعا ڪجا ته مان نه ويڙائو مون ٿئي. چئي سسئيء ساهه کڙو ڪيو، هو پنهل لا پچي، وڌيون واٽون ور گهڻا، هو ڏوريندي ٿڪي، هو ڏوريندي ٿڪي، وڃي پئي وڻڪار ۾، اڳيان تاڪن تي تڪي، ڪيائين عرض الله کي، پيا جبل پيا ڏڪي، پوء جهڪن پاس جهڪي، مون کي هوت ڇڏي ويا هيڪلي. چئي سسئي ڍري سڃ ۾، نئي ۾ نانگ سڄن، گدڙ بگهڙ بانر گهڻا، رڇ رياڻيون ڪن، ڳجهون ڳاڙهي مال آ، هو تسياريون ترسن، وجهو وات وڻن ۾، ٿيون پوهياريون ڪڻڪن، انهيان پري سڄن، پکا ڄام پنهونء جا. پکا ڄام پنهونء جا، اهي پري پنڌ ٿيا، آئون پيادي ڪيئن پهچان، هو کائي پنڌ ويا، آڏيون بلائون برن ۾، وطن واڳ ٿيا، انهيان پوء چڪي، چاڙهو ناهي ڪو. چئي آڏيون بلائون برن ۾، ٿيون مشهور سڄن، پنهون پٺ تنهن جي، سو پاهيون ڪيئن پون، وڏا وڻ مقامن جا، تا چٻون چاڪا ڪن، اڀيون ايئن چمن جي، اتي هوت رکندو اچي هٿڙا. صبر ڪر ته سسئي. صبر ڪر تون سسئي. مهينو ويهي مر. ها صبر ڪر تون سسئي. مهينو ويهي مر. ان الله مع الصابرين کڻج ساڻ سفر. پوء ور ايندو ور تو ور. پوء هلج هيڪاندي هوت ڏانهن. صبر ڪر تون سسئي 3 مهينا ٽڪ. هاڙي هلڻ جو تون ڇڏ مان هاڙي حرص. پوء دوست ايندو دوست درست. پوء هيڪاندي هلج هوت ڏانهن. صبر ڪر تون سسئي 10 مهينا ڏس. هاڙي هلڻ جو تون هاري ڇڏ مان حرص. پوء ايندو دوست درست. تڏهن هيڪاندي هلج هوت ڏانهن. صبر ڪر تون سسئي ڪارا مهينا ڪٽ. جبل پسندي جل ٿئي منزل ڏور مان مٽ. پوء ور ايندو تو وٽ. پوء هيڪاندي هلج هوت ڏانهن. صبر ڪر تون سسئي ويهي ورهيه گهار. پي وتجي پرت جا موڪل پنهون ڏي پيار. پوء ايندو دوست دوار. پوء هيڪاندي هلج هوت ڏانهن. پورو ڦيرو ڪونه. سمهار هل. اڄ پڻ وسن مينهن، ٿوڪ ويل ٿين، ڏاڏي پوٽيون ڏي مان ٿيون ڏوراپا ڏين، هت کير کٽا پيا ٿين، ولوڙندل ويون ڇڏي. ولوڙندل ويون ڇڏي، سيني سڃان ڌڻ، عمر اباڻن جا، لڇان ساري لڇڻ، ماروئڙا مڇڻ، اوٺي ويا اڪري. اوٺي ويا اڪري، ست وسرن واريون، سو ڦٽو ڪيو فڪر مان، تن پنهوارن پاسو، چري چوماسو، وانڍيون ڇڏي ويندا رهيا. وانڍيون ڇڏي ويندا رهيا، هي چلها هو چٽ، ڪي ڏينهن هت سرتين، سنا ڪتيا تي سٽ، سي هنڌ پسي سومرا، منهنجي لڙڪن ٻاري لٽ، مارو منهنجا مٽ، اوٺي ويا اڪري. ڪلب ڪک وڻن، ماڙي من نه وندري منهن، ڪوڙهي بوارن جو، پسي تي پرن جي، کلي کٽ چڙهن ته آئون نه جائي انهن مان. پوء چيائين آئون نه جائي انهن مان، هو جي ڀڃن حق، منهنجا مٽ ملير ۾، ميڙيو اچن مڪ، پوء ماڙيون اٿس مرڪ، جايون ڄاموٽن جو. وري چيائين ته عمر ماروئڙن جا، منهنجي ڦڦڙن اندر ڦٽ، سي وساري سومرا، کلي ڪيئن چڙهان تنهنجي کٽ، پوء لوهي مٿان لٽ، لاهيان ڪيئن لطيف چئي. عمر ماروئڙن جون، منهنجي جيري اندر جائون، الا اتي اماڻي، جت لڌم مون لائون، مارو پاس مهر ۾، جٿي مران آئون. پوء مٿن ڏنائون، لوهي لال لطيف چئي. عمر ماروئڙن جون، منهنجي. چانور جي چکن ته ڏجن ڏوراپا تن کي سرتين جا سرير ۾ دونهان ٿا دکن هڪ قيدن ڪٺي آئيان ٻي بيدي ڪئي بکن پوء آئون ڏکي منجهه ڏکن ته به اچن ميڻا ملير جا همير جي هاڃي جي سڌ نه سومرن سوچيو نه هو سرير ۾ ٿيون البيليون اٿن پوء سور سي سکن جنهن جا ويڙهيچا وجود ۾. وري چيائين، ٿر ٿونئر گهر جهوپڙا، ٻارڻ جني جو ٻو، اٺا مينهن ملير ۾، جت ٽهڪي نڪتا ٽرو، پوء رات به منهنجي روح، ستي سانگي ساريان. اڇا ڪوٽ عمر تون جا ڏسيو مان ڏران، هڪڙي سڪ سانول جي ٻي وطن کي وران، مئا بي مران ته مڙ پڄائجان ملير ۾. اڄ اتر پار ڏيڳ جون ڏيون ڳڙڪن، جهلي ڀر ڀوڏي سر جي، چوڙيليون جون چمڪن، وجهو ميٽ مٿي ۾، ٿيون مهر ڏي ڏسن. هڪ گهڙي نه ٿيون ترسن، جنهن جا لال ڪبوتر قيد ۾. اڄ اتر پار ڏي، ڳجهون جون ڳڙڪن، ڪارا ڪڪر اڀ ۾، ڀٽن پاس ڇڻن، ويجهي نه آهيان وڳر کي، مون ۽ مان وڻن، ڪڙا عمر ڪوٽ جا، ڪٽجي ڇل ڪرن، پٽ پٽ ارباب ساهه چوي، تنهنجا سڀئي طاق سڙن. چئي اکين کي مون اڳي ئي چيو، اکيون هت ماڙو، نڪي محبت ماڙن منجهه، نڪي سورن منجهه سڙو، به ڪونجون ڪرف ڪڙو، ٽئي حوالي هوت جي. اکين سندا سپرين، تون اکين منجهه آهين، اکين کي عبداللطيف چئي، تون ڀانئين نه ڀانئين، اکيون اڄ تائين آهن اوهان جي آسري. جٿي اوهان ڇڏيون، اٿئي آهن، اکيون عبداللطيف چئي، ماڳ نه مٽائين، جي ٻئي در واجهائين ته ڪڍي ڪانگن کي ڏيان. اکين منهنجي پرين جون، ٽانڊي جيئن ٽمڪن، ڪاري نانگ واسينگ جيئن، ور ور ڏيئي ورن، پوء ڪهڙي ريت رسن، جنهن جا پرين رهيا پرديس ۾. اي پرديسي پکين جا، ڪهڙا مڻ مڪان، رات رهن هڪڙي، صبح ڪن سلام، پوء اسين انهن جا غلام، جي کلندي دل کڻي ويا. محبت جي ميدان ۾، سر جو ڪر نه سانگ، سوري سو پرين جي، چڙت ٿئين چانگ، عشق آهي نانگ، خبر پوي کاڌن کي. خاڪ منگر وياسين، درياء پار نه ٿياسين، لڳو عشق اوهان جو، چريا يار ٿياسين، هٿ ڪڙيون هٿن ۾، گرفتار ٿياسين، اهو ڏوهه اسان جو، لائي دل سهڻن سان، اڄ گنهگار ٿياسين. چئي سار لهي وڃ سڄڻ منهنجي سڏڪن ۾ آهي ساهه درد دل ۾ دونهان ٻاريا لڳي اندر کي باهه غمن ڪيو غمگين مون کي رهيو آهي نڙي ۾ ساهه سڪ آهي توهان جي سالن کان اها اچي لاهه نه آهي ٻي ڪا واهه تو سوا منهنجا سپرين. چئي جي ڏسان ننڊ ۾ ته ڀيٽو سڄڻ سڏ ڪري جي چئي جاڳي ڏسان منهنجي پرن جو پنڌ پري جانب جاڳائي ويئڙم ڪئين گوندر گڏ ڪري ميڙي سور مٺو ساهه چئي ڏنا محب مڏ ڪري. پوء هيون هت هاڻي هڏ ڳري پر جانب جي جدائي ۾. چئين وسم ناهي مان وساري ڇڏيان رات هجي ته مان گذاري ڇڏيان درد آهن دل ڏکائين ٿا جي پکي هجن ته پوء مان اڏاري ڇڏيان تون اچين نه اچين مرضي آ تنهنجي رستا تولي سڀ سينگاري ڇڏيان ڏاڍو جهليان ٿو نه ٿي جهلجي دل جهنگ ته ناهي جو مان ساڙي ڇڏيان جهنگ ته ناهي جو مان ساڙي ڇڏيان. واه سائين واه. ڪجهه بيت سسئي توهان کي مان پيش ڪندو آهيان ته سسئي جي ملاقات ٿئي شاهه عبداللطيف گهوٽ ڀٽائيس تڏهن لطيف فرمائي ٿو سسئي کي تڏهن تون ڏيرن ڏي به پٽين ڪڏهن هوتن کي ڪڏهن تون پئي پٽين اٺن کي تنهنجو ياري ڏک ڪنهن تي؟ چيائين منهنجو ياري ڏک اٺن تي. تڏهن جا اٺ ڏسيان اهي تون سڃاڻندين. چيائين ڪڪا اٺ ڪيچن جا ٿئا وڏا ٿٻ. اهي ڍير وڏا ڍڳ لڪون سڀ لنگهي ويا. چيائين سرڪار اهي ڪانه اڃا چيائين اٺ ٻيا. چيائين ڪڪا اٺ ڪيچن جا تريئر تاڙا، ٽنگن ڊگها وڃن سگها اهي مست وڏا ماڙا، متان هڻين ڌوٻڻ جا ڌاڙا او ڪالهوڪا پونتا ڪيچ کي. چيائين سرڪار اهي ڪانه اهي اٺ ٻيا. چيائين اڃا به اٺ ٻيا. چيائين ڪڪا اٺ ڪيچن جا آهن جوڙا ڙي جوڙا، دانهون ڪن دڳن ۾ پير سند پاٽوڙا، پنهون ني پاڻ سين تڏهن ٿي ڪريان گهوڙا ڙي گهوڙا، پوء ٿي ڳاريان ڳوڙها جڏهن هنڌ ڏٺم هيکل. چيائين اٺ ۽ اهي اهي چيائين اٺ اڳتي وڃبو ته. تڏهن سسئي اتان نڪتي تڏهن ات سينهن کي ڌپ آئي اهي به اڳتي نڪتا تڏهن ات سينهن کي سسئي وئي چي. چوي ڏيو نه ڏس پنهل ڄائون ويسلي آهيان، منهنجو پنڌ پري ٿيو آئون ڪيچن ڏي ٿي ڪاهيان، ۽ پيا ٻاڪو ٻيلن ۾ ٻيلي آئون اٺ پنهل جا ٿي ڀانيان. پوء آئون ننڌڻڪي نه آهيان، مارڻ مون ڏي متان اچو. تڏهن ات سينهن چيو، سائلن، سائرن، نبين عاشقن جو رت حرامي، هي عاشقن منجهان. ات سينهن چيو، اسين مدد تنهنجي مائي توکي ماري ڪير، هل ني وڃ هوت پنهل پٺيان پويان ڪرو پير. ٻانڀڻ تنهنجي ٻروچ جو خدا ڪري خير، متان ٿئي اوير، لڪن منجهه لتي وچير. چي اٺڙن اوٺڙين، ڇڪي توڏڻ سندا تنگ، پر ڦٽي پرستي، سورن ڪڍا سنگ. پلي ڪارا کيندا ڪنگ، هونديون اکيون پرين ڏي. چي اٺڙ نه اوٺڙين، ڏاگهن مٿي ڏيرن، لڳي آڳ عشق جي، ڄراٺ ڄيرن، هينيون ڦڦڙ ٻڪون منهنجا جير، لڳي نه جيرن، ڪري پنڌ پيرن، لنس لڪن منجهه لتي وچي. چي ڪاڦون ڪانجاس، موٽان تان ميڻون، ال فراق اشد من الموت، آئون هتي نه هوندياس، پوء هج مان پنهل کي ڏوراپو ڪانه ڏندياس. پئي آڏا لڪ لطيف چئي پئي جبل جاڳيندياس پوء ملا ته ملنديا نه ته گهوري جان جت.